بسم الله الرحمٰن الرحيم سر ڏهر، داستان اٺون، وڳ نه واريائون، چاريء جو چيو ڪري، تڏهن ساريائون، جڏهن هيئن جو هل ٿيو. وڳ نه واريائون، چاريء جو چيو ڪري، چاريء انهن کي مشورو ڏنو، چوڪيدار انهن کي خبر ٻڌائي ته اڳيان ڦر پئي ٿئيو، ان جو چوڻ وٺي هنن پنهنجو ولر کي موٽايو ڪونه. تڏهن ساريائون، جڏهن حيان جو حل ٿيو، تيڏي مهل هنن ان ڳالهه کي سمجهيو، جيڏي مهل حيان جو حل ٿيو، جنهن مهل اهي ڦورو اچي هنن جي مٿان ڪڙڪيا. وڳ م وساريج، هاڻون ٿو هلي، مٿي ڀڄ ڀلي، لاکو لوڙايون سين. وڳ م وساريج، پنهنجي ولرن کي وسارجئين نه، هاڻون ٿو هلي، اهو ڦورو جيڪو آهي سو ٻڌجي پيو. مٿي ڀڄ ڀلي، يعني ڀڄن ۾ هلي پيو، لاکو لوڙايون سين، اهو لاکو پنهنجي ڌاڙيل ساٿين سان گڏ. خبر ٿئي کلن، سڻي ڀؤ نه ڀڄڻا، چاريء مٿان چٿرون، پاڻا اڀا ڪن، لاکو مٿان تن، اڻ سنڀوڙي آيو. خبر ٿئي کلن، سڻي ڀؤ نه ڀڄڻا، هاڻي هنن کي اچي ٻڌايو اٿن، لاکي جي خبر اچي ٻڌائي اٿن ته چئي ٿو خبر ٿئي کلن، هنن کي اها خبر ٻڌي اٿن، پاڻ کلن پيا، سڻي ڀؤ نه ڀڄڻا، هيء ڳالهه ٻڌي ڪو ڀؤ کان ڀڳا ڪونه. چاريء مٿان چٿرون، پاڻا اڀا ڪن، هي چاريء جنهن اچي هنن کي ڳالهه ٻڌائي، ان سان پاڻ چٿرون ٽوڪون پيا ڪن. پاڻ اڀا ڪن. لاکو مٿان تن اڻ سنڀوڙي آيو. اهو لاکو اوچتو هن جي مٿان اڻ هي اڻ سنڀڙيل حالت ۾ هئا، غفلت ۾ هئا، مٿان اچي اوچتو ڪڙڪيو. والي وڳ م ڍار، هن پرائي ديس ۾. چيهو چلڙ چڪ ٿي، وڳ اتان ئي وار. ڏٺم ڪالهه پرار، لاکو لوڙائن سين. والي، وڳ م ڍار، اي ڀاڳيا، پنهنجي وڳن کي، پنهنجي ولر کي اتي نه ترساء، هن پرائي ديس ۾، هي پرايو ملڪ اٿئي. چيهو چلڙ چڪ ٿي، وڳ اتان ئي وار. تنهنجي ملڪ ۾ چيهو چلڙ جو گاهه جا قسم آهن، چڪ ٿي تمام گهڻو آهي. وڳ اتان ئي وار، پنهنجي ولر کي اتي ئي موٽاء. ڏٺم ڪالهه پرار، ڪلهه مون پرئين پاسي ڏٺو، لاکو لوڙان سان، يعني لاکي کي ڌاڙيلن سان گڏ مون ڏٺو هو. جهري ڏيئي جهوڪ، ٻنيا ٻهر م نڪرو، لوڻي مٿان لوڪ، لاکي گهڻا لڏايا. جهري ڏيئي جهوڪ، جهرو ڪڇ جو هڪڙو جبل آهي، چئي ٿو ڏيئي جهوڪ اتي ويهڪ ڪريو، ٻنيا ٻاهر م نڪرو، ٻنيا به ٻني به هڪڙو ڪڇ جو علائقو آهي، چئي ٿو ان مان ٻاهر نه نڪرو. لوڻي مٿان لوڪ، لوڻي به هڪڙو ڪڇ جو جبل آهي، مٿان لوڪ، خلق، لاکي گهڻا لڏايا، لاکي گهڻن کي اتي لڏائي ڇڏيو. چڪر چوري ڍار، لک سين لاکي ڄام جو. گهوڙا گهوٽ سوار، ڪوهه ڄاڻا ڪيڻ ويا. چڪر چوري ڍار، چونري جي ڍار، چونري جي انهي پاسي ۾ چڪر معنيٰ لاکو جيڪو آهي هر هر ايڏي تي ڦيرو پيو ڪري. لک سين لاکي ڄام جو، ڄام لاکي انهي سردار جو، لک سين گهڙي گهڙيء ايڏي چڪر آهي انهي چونري تي. گهوڙا گهوٽ سنوار، ڪو ڄاڻا ڪيڻ ويا، اي گهوڙا، اي گهوٽ، اي جوان سوار جيڪي گهوڙن جا هئا، ڪو ڄاڻا ڪيڻ ويا، هاڻ الائي ڪيڏانهن ويا هلي. هيٺ کٿو ميرو مٿو، لڱ ڀڪليا ڌوڙ، اٿين جي اسور، لاکا جم لڄائين. هي ان جي ٻڌائي پيو پوزيشن ته هيٺ کٿو، هي کٿي جي گوڏ ٻڌندا آهن، ميرو مٿو، هن جو مٿو جيڪو آهي مٽيء ۾ ڀريو پيو هوندو آهي، لڱ ڀڪليا ڌوڙ، هن جا عضوا ڌوڙ ۾ ڀريا پيا آهن. اٿين جي اسور، جيڪي اسر مهل اٿن ٿا، لاکا جم لڄائين، اي لاکا هنن کي شرمسار نه ڪجئين. ويٺي منجهه وٿاڻ، ڪنڌ جهلبين ٻڪرا، توتي تو ڌڻين جي آهي اها ئي آڻ، اوچتا پڻيان، اوچتا پرياڻ، آهين ڌڻ ڌڻين جا. ويٺي منجهه وٿاڻ، ڪنڌ جهلبين ٻڪرا، اي ٻڪرا جيڪو تون وٿاڻ ۾ ويٺو آهين ته ضرور تنهنجي انهي ڪنڌ تي ڪاٿي ايندي. توتي تو ڌڻين جي آهي اها ئي آڻ، توتي تنهنجي مالڪن جي اها ئي جهل آهي، رنڊڪ اٿئي. اوچتا پرياڻ آهن ڌڻ ڌڻين جا. اهي ڌڻ ڌڻين جا جيڪي آهن اوچتا اهي خيال آهن، جنهن مهل خيال پين ته اهي کڻي ڪاٿي وجهندا. اڄ گهرجين يار، بڊاماڻي بنرا، ڪاڇي ٻئي پار، اچي ويرين ويڙهيا. اڄ گهرجين يار، اي يار اڄ مون کي کپين، بڊاماڻي بنرا، بڊام جو بنرو، بڊام جو راجا هو، ان سخي هوندو هو، ان جي ڳالهه آهي. ڪاڇي ٻئي پار، اچي ويرين ويڙهيا. ڪاڇي جي ٻنهي پاسن کان اچي مون کي دشمنن سوڙهو ڪيو آهي. اڄ گهرجين تون هت، بڊاماڻي بنرا، پکي پيئي ڀت، واٽون ويرين لايون. اڄ گهرجي تون هت، بڊاماڻي بنرا، اي بڊام جا بنرا، تون مون کي هتي اڄ کپين، پکي پيئي ڀت، پکي کي ڀت معنيٰ ڪلر جيڪو آهي سو وٺي ويو آهي، معني پکو جيڪو آهي ڪمزور ٿي پيو آهي، واٽون ويرن لايون، دشمنن جيڪو آهي سو حملا لاهي ڏنا آهن. اڄ گهرجين تون بڊاماڻي بنرا، مٿان اچي مون ويرن واٽون لايون. اڄ گهرجين تون بڊاماڻي بنرا، اي بڊام جا بنرا راجا، تون هتي مون کي اڄ کپين، مٿان اچي مون ويرن واٽون لايون. هي دشمنن جو ڪا تو منهنجي مٿان اچي حملا لاهي ڏنا آهن. اٿي اٿي لاء ڍولا ڪر پهاريون، ٻاٻل مينهڙيون تو پهاجر ڏنيون. اٿي اٿي لاء ڍولا ڪر پهاريون، وٿاڻ جو اٿي محبوب در کول ڪر پهاريون، مينهيون جيڪي آهن جهنگل ۾ چرڻ لاء روانيون ڪر، ٻاٻل مينهڙيون تو پهاجير ڏنيون، ٻاٻل اي منهنجي بابي مينهڙيون تو پهيا جر ڏنيون، توکي کير پيئڻ لاء ڏنيون اٿس يا ڏوڀ تي ڏنيون اٿس. پورينء پاند ٽمن، جهڳ جهاڳي آيون، ڪاڇو ميهڙن مندائتو ماڻيو. پورينء پاند ٽمن، ان جي مينهن جي سڱن مان پاڻيء جا پيا ڦڙا ٽمن پيا، جهڳ جهاڳي آيون، اونهون پاڻي لتاڙي آيون آهن. ڪاڇو ميهڙين مندائتو ماڻيو. اهو ڪاڇو انهن مينهن کي مندائتو معنيٰ موسم سان ماڻيو معنيٰ ان مان پورو پورو مزو ورتائون. وائي، ويهان ڪيئن ڀنڀور ۾، منهنجو ساهه ويو سيڻان آيل. اي منهنجي ماء، آئون ڀنڀور ۾ ڪيئن ويهان، منهنجي دل ته انهن سان جتن سان وئي هلي آهي. مادر پايو منڊيون، ڪوڪيان ور ڪيڻان. اي منهنجي ماء، آئون منڊيون پايو معنيٰ هٿ ٻڌيو، ڪوڪيان ور ڪيڻان، ڪيڻان، منهنجي لاء بهتر آهي ته آئون انهن جي لاء ويٺي دانهون ڪريان، سو ڪيئن هينئڙو جهليان، جهڄي جو ڪيڻان. اهو انهي دل کي آئون ڪيئن روڪيان، جيڪو هنن جي ڳڻتيء ۾ ڳري پيو. مون کي ويڙا نه وسري، هو جي نينهن ڀريا نيڻان، هنن جا پيار ڀريون اکيون جيڪي آهن سي مون کي وسري نه چڪيون ويون آهن. وائي ٻي. هاڙهي ويندا هوت موئي جا آيل جيجل آنڪي ڏٺا، اي منهنجي ماء جيجل اوهان ڪو ڏٺو، هاڙهي ويندا هوت موئي جا هن مئل جا هوت معنيٰ هن جيڪا سا عشق جي ماريل جا بر ۾ برهمڻ کي ڇپر تان نه ڇڏيندا، مون کي اميد آهي ته هيء هن برهمڻ کي يعني سسئيء کي بر پٽ ۾ ڇپر تان نه ڇڏيندا يعني جبل ۾ ڇڏي ڪونه ويندا، موٽي هن ڀنڀور ۾ واڳ شال واريندا. مون کي اميد آهي ته هن ڀنڀور ۾ پنهنجي اٺن جي واڳ ورائي شال موٽي ايندا. والله اعلم. سر ڏهر پورو ٿيو.